السلام عليكم الإخوان، بونجور توس et توت. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا كما صارت العادة باش نشوفو كينتي جديد ديال غدا 80,000 ديال اورو، 2700 مترو، باري فانسن. بالنسبة ليهم بروميي كاليفيكاسيون ديال بريد امريك. اللي سمع الفيديو ديال البارح، النويمرات كاملين اللي دخلوا عندنا بين فافوري اوتسايدر طوكار. وبالنسبه ليوم صبحوا مجموعه ديال الخيول تقدروا تقتلوهم لهداك الفيديو، وكينتي كان ساهل وواضح بالنسبه اللي تبع الفيديو ولعب واحد 7 طوال ولا 8 يقدر يشد الكينتي ديالو. والصباح كانت عريانه 17 واحد في الجيملي. كنقول بالنسبه للدراري ديال جروب اونلي كينتي في بصحه وهانئا لكم. الكينتي ديالكم الدراري اللي لعبوا طويل، ماشي صحاب القليل ولا اللي كيبغي يلعب باز بالاكس. وبالنسبه لخمسه د النويمرات اللي عطيناكم، ابار داك الكنز راه صبح طوكار يموت الصباح وما دايرش الطيران اللي هو فانسن. هادوك الخمسه كانت فيهم 17 7 في الراس، وكان معاهم ال11. وبالنسبه للربعه يا الربعه يا الواحد كما قلت لكم في الفيديو نتاع البارح. لا باز كانت عندكم في هادوك الخمسة ديال النويمرات، دير اكس وتدخل النويمرات الاخرين اللي بقاو في الفيديو. خصك تعرف تحكمها وتصنت الفيديو ديال البارح مزيان، تقدر تشد الكينتي ديالك. باقي كاع ما عرفتش على شحال دار لا والو. يلا كنتسنى الرابور. والهدف عندنا حنا اللي غارقين معايا داك 17 واحد مزيان. بازار دار مع الدراري مزيان اليوم اللي لاعبين الجيملي. On commence notre quintet de demain avec le numéro 1, c'est Fiable, l'entraîneur Rolt, le jockey les Bourgeois. وكانت عندكم واحد اللعبة سهلة تشدو 17 من اليوتيوب نيت، تزيدو عليهم الآن ديرو دوبل اكس، دخلو دوك النويمرات يطيح لك جوج دي زودرات تما ولي بونيس 4 على الجهد. On commence le quintet ديال غدا بهاد فيابل. l'entraîneur Rolt, le jockey les Bourgeois, 5e 9e 0 8e descensé premier 4e 2e et 3e. بالنسبة ليا غدا كيبقى براني على الكاتيجوري ديال الكينتي، وغادي نلعبو ليكم هنا كاوتسايدر. كورس غدا راه صعيبة شوية، توجور راه كيجيبو كينتي هذا راه ضروري غيكون صعيب. Et on continue avec le numéro 2, c'est Fan Quick. L'entraîneur espère, le même entraîneur, le même driver, 0 watts, 208 جور مجرة. مال دو سيزون رونتري خسر مال 11 ديجا غالب 5-7-4، اوتوماتيكمون غادي نقتلو. Et on continue avec le numéro 3, c'est Sobel Conway. L'entraîneur Philippe Degarde, le jockey c'est Oliver, il n'est pas déféré, 0 7e 3e 6e 8e 3e. كان دار هداك الزيرو وهدوك الخسارات لأنه كان رونطري. كيبقى خاسر مع 12 ومع 6. pour moi même déféré c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Valzer Depoggio. L'entraîneur Jean-Michel Bazer, le jockey c'est le driver Nicolas Bazer, déféré postérieur 0 4e 4e 6e 2e et 5e. pour moi كيبقى خاسر مع 6 14 7 وديجا غالب 6. غادي نلعبو غدا هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 5, c'est For You Madrid. L'entraîneur Bijon, le jockey c'est Robin, déféré des 4, 8e 0 0 7e 2e et premier. pour moi 5 كيبقى غالب 10 9 et 11. automatiquement غادي ناخدو هنا كطوكار. on 15 sélectionné ليهم غادي نازلو. Et on continue avec le numéro 6, c'est Vector Ferme. L'entraîneur Jean-Michel Bazer, le jockey c'est Christian Martinez. Premier 0 9e 0 3e distance 7e. pour moi 6 راه مزيان هاد اليامات غير كيربح، غالب الكاطو غالب 3 وخاسر مع حتى شي واحد. كنظن ديجا غالبو الكاط في شي كورس، مي بور موا 6 غدا سي ان فافوري مقنع.
Et on continue avec le numéro 7, Fair Play Dorsey, l'entraîneur Jean-Michel Bazir, le même entraîneur, le même driver, ferré postérieur, premier, huitième, troisième, déslancé, cinquième في لا ميزيك نتاعو كيبقى خاسر مع الدوز صراحة عاود ممتاز وغالب الكات خصك تلعب بازير تاهو كفافوري هنا. Et on continue avec le numéro 8, c'est Diablo Denoyer, l'entraîneur Bijon, le jockey Eric Raffin, 9e, 0, 9e, 7e et 6e في لا ميزيك نتاعو. دونك هنا ديجا خاسر مع العشرة مي لازم دير منو حيطة وحذر وغادي نلعبو ليكم هنا اتونسيون يعني اللي غيلعب باز راه يزيدو في الكوفراج مالغري داك الخسارة مع الديس. Et on continue avec le numéro 9, c'est Ekerwell Geneo, la famille Geneo, l'entraîneur Baudron, le jockey Genod, deuxième, premier, sixième, cinquième, donc 95 يوم مجرة رونطري كيبقى براني على الكاتيجوري الكينتيت غدا اوتوماتيكمون غادي نقتلو سي مور. هما مدافاريش العود غدا وفانسن غالبا كتبغي العودان اللي هما كيكونو ديفاري سيرتو في الفانسن مازال دوك العربيات داكشي راه كيجيو فيها ماشي ديفاري فانسن قليل. اون كونتيني افيك لو نيميرو 10 وعاد زيادة على ذلك رونطري كل ما كانش رونطري راه نلعبو حيت راه كان عندي وقتلتو حيت عاود براني توجور كنحتارم. دونك Dexter Chateau, l'entraîneur Bijon, le même entraîneur, le même driver, déféré des 4, 0, 5e, 8e, 9e, 7e, 6e في لا ميزيك نتاعو. دونك كيبقى خاسر مع هاد الخمسة اللي هو طوكار و ديجا غالب الويت ولهذا غادي نلعب لكم ديكستر شاتو هنايا او هنايا كاتونسيون. دونك يتزاد تا هو في كوفراج لي مالا يقدر يدير 5e بلاص. On continue avec le numéro 11, c'est Flor Janiro, l'entraîneur Blondin, le jockey Blondin, Alain Wadekon Franck. Donc, déféré des 4, 0, 8e, 0, 3e, في المونتي 9e et 4e. كتبقى فيميلا de 6 ans. Donc, خاسرة مع 13, 15, automatiquement, c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Carnaval de Vivi, l'entraîneur de Valdistin, le même Théo, le jockey ou le driver Christian de Valdistin, de Ferré de 4, 4e, 2e, descensé 4e, premier, 3e. Donc pour moi, 12 qui prend le 7 au 3, automatiquement à 12 à de la bonne. Favori. Et on continue avec le numéro 13, Baron de Bourg, l'entraîneur 20 Roth, le même entraîneur, le même driver, déféré des 4, 6e, 3e, 10e, 3e et 7e. Donc pour moi 13 يتلعب هنا كتوكال. Et on continue avec le quintet terminé avec le numéro 14, c'est Delfino, l'entraîneur Mathieu Moutier, le même entraîneur, le même driver, déféré des 4, donc le 14, 13 qui prend le 11, هذا اللي خديتو كتوكال كما نسيت كما عطيتكم هاد المعلومة. دونك ال 14 كيبقى غالب ال4 ولهذا 14 هو راه مع لي فافوري. دونك 4 ديال لي فافوري، جوج ديال لي زوتسايدر و 3 ديال طواكر و جويجات في اتونسيون. بور مي سيليكسيوني دو دومان غادي ناخد لكم لو نيميرو 14 ديلفينو، و غادي ناخد لكم بدون ترتيب 6 فيكتور فيرم هنايا. دونك لعبة اللي هي لوجيك. وغادي ناخد لكم هنايا 12 ك تروازيام شوفال. كاتريام غنخليكم تقلبوا عليه نتوما هو 5 من لهنا بين فافوري اوتسايدر توكار، او تزيد نمرة هنا وتاخد لاباز وتلعب. دونك بور موا هادو هما النويمرات اللي بانو ليا، تما جوج
نويمرات ولا ب3 في الجيملي. هادو بانوا لي هنا راه كاين الجيملي. وبقى لي نقول لكم كان معكم جروب اونلي كاين تي في بي. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توتي، ميرسي، الله يعاونكم الاخوان.